وبدنا نعيش ببساطة، ناكل بيض وطماطة، ناكل بيض وطماطة، بدنا نعيش ببساطة، ناكل بيض وطماطة، وناكل بيض وطماطة، بصل وبيض وطماطة. يا عيوني عيوني عيوني. وياها هميت هسه نسوي جغمزة. لا تفتي، لا تفتي. وحمودي يحبك سعودي عبادي هذا. راح نسوي بيض وطماطة، اكله بسيطة وانتظروا. هذا الجزمز بالسوري احنا نسميه بيض وطماطة. طب من الشيف؟ الشيف محمود. بصل. عيوني عيوني عيوني. سلامتك. مو خشيبك يعني يدمع عيونه وانت عادي عندك عيونك؟ لا خطير. شوفوا اذا يسوون لنا يقطع البصل، بس ضلع لازم تخلي الدهن اول شيء. لا، اول شيء نقطعه ونحطه هون، بعدين نقلي. لا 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 تشيلها والله، لا تشوف النتيجه، قسم سامحونا، بس هو بالله تاكل سامح. اصابعك وراها. والله انا ردت اساعده بس هو ما يقبل، قلت اسوي على طريقه ايدي تذوق من عندي. اساعدك محمود. ها؟ والله خل اساعدك. خليك. شوف طبعا هم ما انت ضيفي والله، انت ضيفي، تراك ضيفي والله. يلا يلا اخوي. والله يلا. اليوم تاكل من ايدي. هم ما عايشين تراك ببيت على ضيفي طول، والله. فما حاطين غاز، خطر لين، فحطينا على الكهرباء. زين، فحنسوي جزمز. محمود مش يعني ما يجوا. على فكرة محمود كثير شاطر فيها. وين كثير شاطر؟ طبعا ابو النسب لازم شاطر، احنا من يلا هلا نحط ابو النسب. بس البيسه احنا شنو هنا؟ ايش؟ احنا شنو؟ احنا شنو طراطير هنا؟ لا لا والله. يا ضيف وضيف. انت ضيف. رايح ليه؟ بس خلي بس خلص، خلي يصير احمر اسود وبدنا بيض طماطم البصل. حتى نعيش بعدين نحط بزعلاطه. البندوره والبيض ونعمل ثلاثة. يلا محمود ماهر، الشيف الصاعد. مكدوس لبنه. فرحان، مكيفه مكيفه مكيفه. لبن جزمز، احلى جزمز. انا خطار، انا ضيف بيسان، كل يوم تشوف انا ضيف. حياك يا حبيبي. اي حبيبي حبيبي والله. كل شخص بيجي من طرف بيسان على راسنا. انا من طرفك يا بن، بس من طرف بيسان يا معفن، طاح حظك يا فهذا الجزمز والله. يلا المهم. طرفي انت عباس. هسه انا من طرف مين؟ انا المهم خل اكل من طرفك، من طرفك خل اكل، انا جوعان. فيا شباب من ايديكم، واللي مد ايده اكسرها تبسي شيء. عاشت يديك حبيبي محمود والله عاشت. هل الله الله، شنو يا عم دلال والله، يعني تتزوج هو الزواج يا محمود، لا ترى لازم يا انا بعدني صغير، بعدني انا بعدك صغير. بعدنا صغير والله، ما يخالف عمري، ما مو مشكلة العمر. مجرد رقم. العقل اهم شيء، العقل. العقل لسه عقلي صغير. شوف وجهي تو استوعبت تقصفني. فعاشت ايديك والله، بس شنو حاط بيه حد هواي حر. اكل احاول اكل.